ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بۈگۈن يەنە ئۇزۇن بولدى، بىز كۆرۈشەلمىدۇق. بۈگۈن يەنە يۈز كۆرۈشىدىغان بولدۇق. پۈتۈن دۇنيادىكى بارلىق ئېزىلىۋاتقان خەلقىم ۋە قىرىلىۋاتقان خەلقىم، ۋەتىنىم ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بارلىق كۈرەش جەڭچىلىرى، نامايىشچىلار ۋە خەلق ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتقان قىزلىرىمىز، ئوغۇللىرىمىزغا ئالدى بىلەن ئالىي ئېھتىرام، سەمىمىي سالام، سىلەرگە يالقۇنلۇق سالام، ھۆرمەت بىلدۈرىمەن. بىز مۇشۇ ئامېرىكىنىڭ ئىچىدە ئۆيدىن تالاغا چىقالماي، ما كېسەل سەۋەبى بىلەن يېشىم چوڭ بولغاچقا ئۆينىڭ ئىچىدە ھەرىكەت قىلىپ قالدىم. مەن پۈتۈن دۇنيادىكى نامايىشلارنى تەقىب قىلىپ تۇرۇۋاتىمەن. بولۇپمۇ خەلق ھەرىكىتىنىڭ غەلىبىسىنى، مېۋىسىنى بىز مۇشۇ ئامېرىكىدا قانۇن ماقۇللانغاندا، ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن ۋاقتىدا، ئېلان قىلغان ۋاقتىدا خەلق ھەرىكىتىنىڭ كۈچىنى مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ، كىشىلىك ھوقۇق پروجېكتىنىڭ مۇشۇ ئۇيغۇرلارنى خەلق ھەرىكىتىگە ناھايىتى جىددىي ھەرىكەتكە كەلتۈرگەنلىكى ئۈچۈن، مۇشۇ خەلق ھەرىكىتى مەيلى كانادا، كالىفورنىيەدە بولسۇن، مەيلى تېكساس شتاتىدا بولسۇن، مەيلى ۋىرجىنىيەدە بولسۇن، مەرىلەنددە بولسۇن، ئومۇمىي خەلق ئامېرىكا كونگرېس سېناتورىنىڭ ئىچىدە مۇشۇ 400 نەچچە كونگرېس، 100 سېناتورنىڭ ئىشخانىسىغا توپلىشىپ كىرىپ تۇرۇپ ھەرىكەت ئېلىپ بارغاننىڭ پايدىسى بىزنىڭ قانۇنىمىزنىڭ جىددىي ماقۇللىنىشى ۋە شۇنىڭدەك ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلدۇرۇشتا ناھايىتى چوڭ رول ئوينىغانلىقىدىن، خەلق ھەرىكىتىنىڭ دۇنيانى زىلزىلىگە كەلگەن نەتىجىسىنى كۆرگەن ئىدۇق. ھازىر ئەمدى مانا خەلق ھەرىكىتى بىلەن باشلانغان بۇ نامايىشنى كۆرۈۋاتىمىز، قېرىنداشلار. مەن بۇ نامايىشنى مۇشۇ بىر ئىككى يىلدىن بېرى توختىماي ئاچىقىۋاتقان بىر بالىلارنى كۆزىتىپ كېلىۋاتىمەن. بۇ بالىلار ئالىمجان تۇردى، مىرزەخمەت ئىلياس، ئەزىمەت، مۇھەممەت، مەدىناي نازىمى، شەمسىيە ئېلى، مەغپىرەت ئەمىن، جەۋلان شىرمۇھەممەت، ئەمدى مۇشۇ بالىلارنىڭ 2 يىلدىن بېرى توختىماي نامايىشنى خەلق ھەرىكىتى قىلىپ، مۇشۇ قولىغا ئاتا-ئانىسى، ئۇرۇق-تۇغقانلىرىنى كۆتەرتىپ، خەلقنى ئاچىقىپ ئايلاندۇرۇپ يۈرگەن توختىمىغان خەلق ھەرىكىتى نامايىشىنى كۆرۈپ كەلگەن ئىدىم. يېقىندىن بۇنىڭغا بىزنىڭكى كۈسەن ئۇستاز ۋە بۇرھان بالىمىز باشچىلىقىدا يەنە بۇنىڭدىنمۇ ئارتۇق خەلق ھەرىكىتى نامايىشى ئوت چېچىلغاندەك لاۋۇلداپ، پۈتۈن ھەممە تەرەپلەرگە تۇتاشتى. شۇنىڭ بىلەن بۇ نېمىدىمۇ، ماۋۇ قەيسەرىدىمۇ سېيتىم تۈرك، مەجلىسنىڭ رەئىسى سېيتىم تۈرك ئەپەندىممۇ، ئۇمۇ ئۆزىنىڭ خەلقى بىلەن خەلق ھەرىكىتى نامايىشقا قاتناشتى. مەن مۇشۇ خەلق ھەرىكىتىنىڭ نامايىشىغا ئومۇمەن ئېيتقان ۋاقتىدا قاتنىشىپ، بۇلارنى تېخىمۇ رىغبەتلەندۈرۈپ، كېلىۋاتقان تەشكىلات رەھبەرلىرىگە ۋە دېموكراتىك كۈچلۈك بىر زاتلارغا رەھمەت ئېيتىمەن. ھەم يىللاردىن بېرى توختىماي مۇشۇ ياشلارنىڭ مۇشۇ خەلق ھەرىكىتىنى 2-3 يىلدىن بېرى توختىماي نامايىش قىلىپ، يۈگۈرۈپ يۈرۈپ، شەھەرمۇ شەھەر، رايونمۇ رايون بېرىپ، ئەڭ ئاخىرىدا بۈگۈن مۇشۇ بۇ ئوتنىڭ تۇتىشىپ، ھەممەيلەننى قوزغاپ چىققانلىقىغا بۇ ياشلارغىمۇ رەھمەت ئېيتىمەن. مېنىڭ رەھمىتىم ئۇلارغا كېرەك ئەمەس. رەھمەت ئېيتىشقا ئۇلار موھتاجى يوق. لېكىن مەن شۇ بالىلار ئۆزەمنىڭ مۇشۇنداق دېگۈم كەپ كەتتى. چۈنكى بىز ئۆيدە ئولتۇرۇۋاتىمىز. تەشكىلاتلارمۇ خىزمەت قىلىۋاتىدۇ. لېكىن خەلق ھەرىكىتىنىڭكى مەنپەئەتى ئاجايىپ يۇقىرى بولۇۋاتىدۇ. مانا تۈركىيەدە مۇشۇ بىر ئايدىن ياقى كۆرۈۋاتىسىلەر. قار يامغۇر، شىۋىرغان ھەر كۈنى بولۇۋاتىدۇ. مۇشۇ قار يامغۇر شىۋىرغانلاردا ئاتا-ئانىسىنىڭ رەسىمىنى، يوقاپ كەتكەنلەرنىڭ رەسىمىنى، ھەتتا كۆرۈشەلمىگەن تۇغقان ئاچا-سىڭىللىرىنىڭ رەسىمىنى ئېلىپ چىققان قەھرىمانلىرىمىز يۈزلەپ، يۈزلەپ، مىڭلاپ چىقىۋاتىدۇ. بىر كۈن توختاپ قالمايۋاتىدۇ. شۇنداق چىقىۋاتقان ئانىلارغا رەھمەت. شۇنداق چىقىۋاتقان قىزلارغا رەھمەت. شۇنداق سۆزلەۋاتقان كىچىك بالىلارغا رەھمەت. نارەسىدە بالىلار بۇلبۇلدەك سۆزلەۋاتىدۇ. قېرىنداشلار، دۇنيانى قانداق قوزغىماي تۇرىدۇ؟ دۇنيا قانداق قوزغالمايدۇ؟ ھەر ئادەمنىڭ قولىدا 100دىن، 50دىن، 20دىن تۇغقانلىرى، يوقالغان تۇغقانلىرىنىڭ رەسىمى تۇرسا، ئۇ گۇۋاھلىقتىن ئۆتۈۋاتسا، ئۇ سۆزلەۋاتسا، ئۇ يىغلاۋاتسا، ئۇ دۇنياغا يېشىنى تۆكۈۋاتسا، دۇنيا قانداق قوزغالماي تۇرىدۇ؟ پۈتۈن تۈركىيەنىڭ خەلقى، تۈركىيەدىكى ھەر مىللەت خەلقى قوزغىلىپ كەتتى. سىياسەتچىلەر قوزغىلىپ كەتتى. دۇنيادىكى مۇخبىرلار قوزغىلىپ كەتتى. مانا تۈركىيەدە ئېلىپ بېرىۋاتقان خەلق ھەرىكىتى نامايىشلىرىنى يېتەكلەۋاتقان ھەم شۇنىڭغا مەدەت بېرىپ چىقىۋاتقان رەھبەرلەر، سىلەرگە رەھمەت. تەشكىلاتلار، سىلەرگە رەھمەت. ئاش خەلقنىڭ چىقىپ قىلىۋاتقان، ئاش ياشلارنىڭ، خەلقنىڭ، ئاياللارنىڭ نامايىشىنى تاشلىۋەتمەي، ئاشنىڭغا روھىي ئوزۇق بېرىپ چىقىپ، ئۆزەڭلارنىڭ تۆت ئېغىز نۇتقىنى سۆزلەپ، شۇلارنى يېتەكلەپ ئاچىقىپ، توختىماي قار يامغۇردا سۆزلەۋاتسىز. بىز سىلەرنىڭ چاقىرىقىڭلارنىڭ ئارقىدا ماڭىمىز. بىز سىلەرنىڭ چاقىرىقىڭلارنى پۈتۈن دۇنياغا يايىمىز. مەن قانداق بولاركى دېدىم. ئۆزۈم ناھايىتى قاتتىق ئاغرىپ ساقايدىم. چىقىپ گەپ قىلالمىدىم. ئاغرىپ، مىجەزىم يوق، دوختۇرنىڭ داۋالىنىشى بىلەن بىراز ئوڭشالغاندىن كېيىن چىقىپ بۇنىڭغا جاۋاب بېرىش توغرا كەپ قالدى. مەن تېخى تۈركىيەدىكى ئېلىپ بېرىۋاتقان بۇ نامايىشقا پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار ئۆزلىرى بار يەردىكى ئادەملەرگە ئۇقتۇرۇش قىلىپ، ئەگەر تەشكىلاتلار بولمىسا، مانا مايسەم ماۋۇ نېمىدە، بوستوندا ما مايسەم خانىم خەلق ھەرىكىتىنى قوللاپ، تۈركىيەدىكى نامايىشقا ئاچىقىپ، ھەممىسى تۇغقانلىرىنى تۇتۇپ تۇرۇپ، تۇغقانلىرىم قېنى دەپ چىقىپتۇ. مانا مۇشۇنىڭدەك ئانىلار، ئاكىلار، ئۇكىلار، مەيلى ۋىرجىنىيە شتاتىدا بولسۇن، مەيلى مەرىلەندە بولسۇن، مەيلى كانادادا بولسۇن، نورۋېگىيە، ئاۋسترالىيەدە بولسۇن، خەلق ھەرىكىتىگە ئاشۇ چوقۇم ماسلىشىپ، بۇ كەمگە چىقىپ، بۇلارمۇ تەڭ ھەر كۈنى، كۈندە 10دىن ئادەم چىقسا، 100 ئادەم نۆۋەتلىشىپ چىقسا، 10 كۈن چىقالايدۇ. ھەر بىر دۆلەت 5-6 مىڭ ئادەم بار. كۈندە 20دىن چىقسا، چىقسا بولىدۇ. ئۇ جىق چىقسىمۇ بولىدۇ. ئىختىيارىي ھالدا ئۇزۇن مۇددەتلىك خەلق ھەرىكىتى نامايىشىنى ئېلىپ بارىدۇ. چوقۇم بۇلارنىڭ ئارقىدىن قوزغىلىپ كېتىدۇ دېسەم، پۈتۈن ياۋروپا. مەن بۈگۈن قاتتىق گەپ قىلغۇم يوق. بەزەن گەپلەرنى قىلغۇم يوق. پۈتۈن ياۋروپا، پۈتۈن غەرب دۆلەتلىرى تۇغقان قېرىنداشلىرىمىز، سۈكۈتتە تۇرۇۋاتىمىز. پەقەت ئاش ئابدۇرېھىمجان، ئاشۇنداق ماشىنىلىرىغا پاكەن بولسىمۇ خەلق ھەرىكىتى قىلىپ چىقىۋاتىدۇ نامايىشقا. گوللاندىيەدىكى ئابدۇرېھىمجانمۇ، بالىسى مەمەتجانمۇ، ئۇنتۇپ قالدىم ھېلىقى داۋاملىق يالغۇز نامايىشقا چىقىدىغان. بۇ يەردە مايسەملەر ماۋۇ نېمىدە خەلق ھەرىكىتى قىلىپ چىقىپتۇ، مۇشۇنداق قوللاپتۇ. يەنى مەن باشقا يەردىكى بارلىق خەلقىمىزنى مۇشۇ تۈركىيەدە ئېلىپ بېرىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ خەلق ھەرىكىتىنى پۈتۈن دۇنياغا كەڭ قانات يايدۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. بۇ يەردە ھېچقانداق تالاش-تارتىش قىلىدىغان ئىش بۇنىڭدا بولمايدۇ. بۇ بىز بىر توپتوغرا ئىش قىلىۋاتىمىز. چۈنكى بىزنى ئامېرىكا ئۆزى مىللىي قىرغىنچىلىق قىلدى دەپ ئېتىراپ قىلدى. مەن بۇنى 15 يىلدىن بېرى دەۋاتقان گەپ، مۇشۇ مىللىي قىرغىنچىلىق ئىلى ۋەقەسىدە بولدى، 7-ئاينىڭ 5 ۋەقەسىدە بولدى، يەكە ۋەقەسىدە بولدى، قەشقەر ۋەقەسىدە بولدى، بارىن ۋەقەسىدە بۆشۈكتىكى بالىلارغىچە بىر بارىندىكى خەقنى قىرىپ، مانا بارىننىڭ گۇۋاھچىلىرى ھەممە يەردە بارغۇ، بولۇپمۇ تۈركىيەدە جىقراق بار. مۇشۇنداق قىرىپ كەتتى. مۇشۇ مىللىي قىرغىنچىلىقنى دېگەن بولساممۇ، دۇنياغا مەيلى تاشقى ئىشلار مىنىستىرى، مەيلى ياۋروپا پارلامېنتى، مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، مەيلى مۇخبىرلارغا مەن گۇۋاھلىقتىن ئۆتكەن بولساممۇ، ئۇلار رابىيە قادىر توقۇۋاتىدۇ دېدى. خىتاي داۋاملىق ھالدا مەن توغرىلىق كەسىتە ئىشلىتىپ چىقىرىپ، بۇ يالغان گەپ قىلىۋاتىدۇ، بۇ ئانداق يالغانچى، مۇنداق يالغانچى دەپ دۇنيادىكى سىياسەتچىلەرنى مالىماتتان قىلسا، شۇنىڭغا ئىشىنىپ قالدى. مانا ئەمدى بۈگۈن لاگېرنىڭ يەتتە قەھرىمانى، ھەتتا 10 قەھرىمان بولۇپ كېتىپتۇ ھازىر. مەن ھەممىسىنىڭ ئىسمىنى دەپ بولالمايمەن. ئۆزەڭلار بىلىسىلەر، زۇمرەتنى بىلىسىلەر، تۇرسۇنئاينى بىلىسىلەر، ئۆمەر بەينى بىلىسىلەر، مېھرىباننى بىلىسىلەر، باھارگۈلنى بىلىسىلەر. ھەممىسى ھازىر چىقىپ، پۈتۈن دۇنيانى بۇ يەتتە قەھرىمان، بەش قەھرىمان، 10 قەھرىمان پۈتۈن دۇنيانى زىلزىلىگە سالدى. بۇنىڭ ئىچىدە بولۇپمۇ زۇمرەت بىلەن بۇ تۇرسۇنئاينىڭ گەپلىرى، بولۇپ فرانسىيەدىكى خانىملارنىڭ گەپلىرى بۇ دۇنيانى ئورنىدىن قوپۇردى. مانا بۇلارنىڭ گۇۋاھلىقى ھازىر دۇنيانىڭ ئېھتىياجى بىلەن بۇلارنىڭ گۇۋاھلىقى بىرلەشتى. شۇنىڭ ئۈچۈن دۇنيامۇ بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلدى. قانداق ۋاقتىدا ئېتىراپ قىلدى دېگەندە، مىڭلاپ، ئون مىڭلاپ ئۆلتۈرۈۋاتقاندا ئېتىراپ قىلماي، مىليون ئادەمنى ئۆلتۈرگەندە ئېتىراپ قىلدى. لېكىن دۇنيا ئەمەلىي ھەرىكەت ئېلىپ بارمىدى. ھازىرغىچە ئەمەلىي ھېچقانداق تەدبىر قوللانمىدى. نېمە ئۈچۈن قوللانمىدى؟ بىزنىڭ تېخى ھەرىكىتىمىز يېتەرلىك ئەمەس. بىز تېخى يېتەرلىك يېتىشتۈرەلمەيۋاتىمىز. دۇنيا ئۆزىنىڭ يىغقان ماتېرىيالى بىلەن، چەت ئەللىكنىڭ يىغقان، بىزنىڭ مۇشۇ ئاكتىۋىستلىرىمىزنىڭ ئەمەس، خەلقنىڭ ئىچىدىن چىقىپ، فونتاندەك ئېتىلىپ، ماشۇ گۇۋاھلىقتىن ئۆتىدىغان قىزلىرىمىزنىڭ لاگېردىن چىقىپ، ئىچ-ئىچىدىكىنى تۆكۈپ، پۈتۈن ئۆزىنىڭ ئائىلىسىنىڭ بىخەتەرلىكىنى ئۈستىگە ئېلىپ قويۇپ تۇرۇپ، قەھرىمانلىق قىلغانلىقىدىن بولدى، قېرىنداشلىرىمىز. شۇڭا بىز ئۆزىمىزنىڭ قەھرىمانلىرىمىزنى قەدىرلەيلى ھەم شۇلارنى تېخىمۇ مەدەت بېرىپ، مەيلى ئىقتىسادىي جەھەتتىن، مەيلى ماددىي، مەيلى مەنىۋى جەھەتتىن تېخىمۇ ياخشى دۇنياغا يورۇتۇپ بېرىشكە، ئۇلار يورۇتۇپ ئالدىدا ماڭسۇن، مانا مۇشۇنداق خەلق ھەرىكىتى قىلىدىغان نامايىشچىلىرىمىز ئارقىدا ھەر كۈنى گۇۋاھلىقتىن ئۆتۈپ، بەشلا ئادەم ئەمەس، 10لا ئادەم ئەمەس، مىليون ئادەم گۇۋاھلىقتىن ئۆتۈڭلار، قېرىنداشلار. بىز چەت ئەلدە، تۈركىيەنىڭ ئۆزىدىلا 50 مىڭ، 100 مىڭ ئادەم بولسا، ھەممىسىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئاشۇنىڭ ئىچىدە ئالاقە قىلالمىغانلار چىقسا، قانچە مىليون ئادەم پاش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ سىلەرنىڭ ئېلىپ بارغان نامايىشىڭلار، پۈتۈن دۇنيادىكى خەلق ھەرىكىتى قىلغانلارغا بۈگۈن سەمىمىي سالام، ھەم ئالىي ئېھتىرام، ھەم سىلەر بىلەن داۋاملىق بۇ ئىشنى بىللە ئېلىپ ماڭىمەن، كۈرەشنى بىللە قىلىمىز. رەھمەت سىلەرگە.